یک روچے منا واجہ کے بی فراق ءَ عصا بجار ءِ بلوچی ءَ رجانک کتگیں منشی پریم چند ءِ اردو آزمانکانی وانگی، منشی پریم چند ءِ آزمانکاں بلوچی ءَ دستا دات و ہمے گوشت کہ ایشی ءَ بوان و چیزے ایشی باروا نبشتہ بکن کہ مارا اے وانگی ءِ دیمدرائی کنگی انت۔ بلے آ روچاں کہ رمضان ءِ ماہ ات و پدا منی بینک ءِ کارانی دستگٹی ءِ سوب ءَ من چو آ رنگ ءَ اے وانگی ونت نہ کت، بلے نوں چیزے روچ انت کہ اے وانگی ونتگ، یک یک رندے یک آزمانکے ونتگ و کوشست کتگ کہ ایشی ءَ پہ چیزے چیزکے نبشتہ بکناں کہ ہمیش انت آئی باروا وتی کمزانتی ءَ گوں چیزکے لبز اڈل داتگ، چیزکے تاک سیاہ کتگ و شمئے دیما وانان ئے۔ امیت کناں کہ شمئے گوشداروکانی ہمراہی ءَ واجہ عصا بجار ہم ایشی ءَ گوشداری و اگاں ردی یے گندی، مارا پہل بکنت، بلکہ مئے راہشونی ہم بکنت کہ اے منی اولی چمشانک انت کہ من یکے ءِ رجانکانی باروا نبشتہ کتگ۔ اے وانگی کہ نام ئے منشی پریم چند ءِ آزمانک ماں بلوچی ءَ انت، ایشی ءِ رجانککار واجہ عصا بجار انت۔ اے وانگی چہ جیوز پبلیکیشنز ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ و منی ہیال ءَ عصا بجار ءِ اولی رجانک کتگیں وانگی انت کہ منی دیما اتکگ۔ ایشی تہا کلی 10 اردو آزمانک انت کہ بلوچی ءَ رجانک کنگ بوتگ انت و ایشانی تہا گیشتر آزمانک ہما انت کہ ما شما گیشتر مردماں اردو ءِ تہا ونتگ انت کہ آ منشی پریم چند ءِ گچینی آزمانکانی تہا ہوار کنگ بنت۔ آنی تہا کپن، دو کائیگرانی کسہ، کائی، تہارماہیں شپ، نیکی و ٹنٹیں شپ۔ باز جوانیں و گوشت کنئے کہ آزمانکار ءِ کلاسک آزمانک انت، بلے منی وتی ہیال ءَ یک دگہ جوان، باز جوانیں آزمانکے کہ حج اکبر ءِ نام ءَ انت، آ باریں چیا واجہ ءَ رجانک نہ کتگ۔ امیت کناں کہ دیمترا رجانک کنت، دیما کاریت ئے۔ اے وانگی ءِ وانگ ءَ رند منی ہیال ءَ منشی پریم چند نوں عصا بجار ءِ کاتہ ءَ اتکگ۔ اگاں ما منشی پریم چند ءِ آزمانک و آئی ءِ درشان داب ءَ سیل بکنیں، گڑا مارا اے گندگ ءَ کیت کہ آئی ءِ آزمانکانی پلاٹ گیشتر سادگیں کسہ انت و آنی تہا آئی ءَ گیشتر وتی چپ و چاگرد و سرڈگار ءِ جاورھال و کسہ نبشتگ کتگ انت۔ ہمے رنگ ءَ آئی ءِ آزمانکانی تہا نیزگارانی سرا ظلم و جور کہ ازگاریں زمیندار و سیٹش بکنت کہ نیکراہی مردم۔ ہمے رنگ ءَ بکالانی برزی ٹک ءِ مردمانی تہا ذات و زریات ءِ باروا آئی ءِ کسہ کہ آیانی دیمپان گیشتر شودر، کمی کمین و جمادار و بنگی بوتگ انت کہ ہمے رنگیں ظلم و جور و زیادتی آئی ءَ وتی کسہانی تہا دیما آرتگ انت۔ پدا آئی ءَ بگوش کہ آ چاگردی ہرابیانی شر کنگ ءِ ہم کوشستے کتگ۔ اگاں ما بچاریں گڑا اے ہمے رنگ انت کہ ما بلوچ ہم چہ بن ازل ءَ اشانی دیمپان ایں و ہمے رنگ مئے رجانککار واجہ عصا بجار ءَ ہم دوست بوتگ و منی ہیال ءَ ہمے رنگ ءِ سوب انت کہ آئی ءَ اے اردو آزمانک رجانک کتگ انت۔ نوں بیا کمے رجانک ءِ باروا ہم چیزے گپ کنیں کہ چریشی ءَ چہ اے گپ گیشتر پدر بیت کہ رجانککار عصا بجار ءَ گوں اے رجانکاں چنکدر انصاف کتگ۔ انچوش کہ اے گپ ءَ ہر یکے سرپدیں کہ رجانک کنگ پہ کجام ہم زبان یا لبزانک ءَ مزنیں بستارے داریت و ہمے رجانک ءِ کمک و مدت ءَ چہ نہ ایوک یک نیمگے یک زبانی ءِ نکان دیما آرگ بنت، بلکیں دومی نیمگ ءَ ہما زبان ءِ گپ جنوکانی تب و مئیل، دود ءُ ربیدگ، مارشت و جیڑگ، واب و ہیال و ہمے رنگ ءَ تہر تہریں چیز ہم دومی زبان ءَ سر بنت کہ آ دومی زبان ءِ گپ جنوک چہ آیاں سرپدی نہ دار انت۔ ہمے رنگ ءَ رجانک، ترجمہ یا ٹرانسلیشن کجام ہم زبانی ءِ ردوم ءِ جہت ءَ ہم مزنیں ارزشتے داریت کہ ہمے رجانک ءِ کمک و مدت ءَ چہ یک زبانی ءِ ساچشت دومی زبان ءَ برگ بنت و ایشی ءِ ہمراہی ءَ ہما راج ءِ جیڑگ و مارشت، واہگ و ارمان، گم و گڈتی و زند ءِ تہر تہریں رنگ و دروشم دیما آرگ بنت۔ پمیشکا گوشنت کہ رجانک زبانانی میان ءِ درآمدی ءَ ہم ہلاس کنت۔ ادا من اردو ءِ مزن شانیں لبزانت گنجاں چہ رجانک ءِ باروا آیانی نبشتگیں گپاں اگاں دیما بیاراں، گڑا منی ہیال ءَ رجانک ءِ تہر گیشتر واناک بیت۔ اول سرا پرنگ آسپی ءَ بچاریں کہ اردو ءِ کوہنتریں لبز بلد انت، آئی تہا پہ رجانک ءَ اے رنگ ءَ نبشتہ انت، من اردو ءَ نہ گوشاں، بلوچی توک ءَ کایاں۔ مئے نز ءَ رجانک ءِ توسیپ چش انت کہ نبشتہ کاری ءِ پکر و لیکہاں زیرگ و آنی لبز و بتل و گالاں وتی لبزانی تہا آرگ، آہاں وتی قوم ءِ دیما ہمے رنگ ءَ ایر کنگ بہ بیت کہ رجانک و سسا ساچ ءِ تہا چشیں مزنیں تپاوتے گندگ مئیت۔ ڈاکٹر جمیل جالبی وتی رد و بند داتگیں اردو لبز بلد قومی اردو لغت ءِ تہا رجانک ءِ باروا چش نبشتہ کنت رجانک۔ یک زبانی ءِ لبزانی رندگیری کنگ، لبزاں جتا جتا کنگ، بزاں یک زبانی ءِ لبزانی نبشتہ و رندگیری کنگ، بزاں لبزانی تواراں درا کنگ و دومی زبان ءِ لبزانی تہا نبشتہ کنگ، دومی زبان ءِ لکوڑا نبشتہ کنگ ءِ راہبند۔ ویکیپیڈیا ءِ تہا رجانک ءِ بارو ءَ اے رنگا نبشتہ انت، Translation is the communication of the meaning of a source language text by mean of an equivalent target language. اور آکسفورڈ لوز بلد اے بارہ ءَ، رجانک ءِ بارہ ءَ اے وڑا گندگا کیت، The process of translating words or text from one language into another language. ہمے رنگا سید ہاشمی لفظ بلد و لفظ بلد سید گنج و جام محمد دشتی ءِ بلوچی لفظ بلد تہا رجانک ءِ باروا اے رنگا نبشتہ، رجتگیں، بدل کتگیں، دگہ زبانی ءَ تریتگیں۔ اش اتنت رجانک ءِ باروا چیزے گپ۔ ہمے رنگا اگاں ما بچاراں، گڑا مارا مئے ماتی زبان بلوچی ءِ تہا ہم شعر و شاعری ءِ ہمراہی ءَ ردانکی لبزانک ءِ بازیں تہرانی سرا رجانک گندگ ءَ کئیت۔ انچوش کہ گدار، کسمانک و ہمے رنگ ءَ فکشن، افسانہ یا آزمانک ءِ ردا مارا بازیں رجانکارانی رجانک گندگ ءَ کایاں۔ بلے ادا ما یوک آزمانک ءِ رجانک ءِ سرا گپ جنگ لوٹیں، پمیشکا ما یوک ہمے جہت ءَ چار و گند کنیں کہ اے ردا مارا چوش و بازیں رجانکار گندگ ءَ کاینت کہ آیاں ہندی زبانانی تہا ناں یوک اردو و سندھی آزمانک رجانک کتگ انت، ہمے رنگ ءَ دری لبزانک چوش کہ روسی، فرانسیسی، پارسی و انگلش رجانکی آزمانکانی یک دراجیں لڑے گندگ ءَ کئیت۔ بلے ما اے گپ ءَ پہ بژن گوشیں کہ دری آزمانک گیشتر رجانک در رجانک بوتگ انت و انگت ہم ہمے ربیت برجاہ انت کہ اصل زبان ءَ چہ اردو ءَ رجانک کتگیں آزمانکاں مئے رجانکار، منی جند ہم، پدا وتی زبان ءَ ترینیت۔ باید و ہمیش انت کہ آ اصل زبان ءَ چہ رجانک کنگ بہ بنت، بلے مئے بدبہتی انت کہ مئے قوم ءِ تہا آ رنگیں دری زبان زانتیں نبشتہ کار چوش کہ روسی، فرانسیسی و انگلش زبان ءَ بلدیں مردم باز کم انت۔ پمشکا مئے رجانکار آ آزمانکاں گیشتر تاں اردو ءَ رجانک کتگیں آزمانکاں چہ زیرنت و پدا وتی زبان ءَ رجانکش کننت کہ اے ہم گنج انت کہ اے پڑ ءَ کار و بئیگا انت۔ بزاں اے پڑ اوشت ءِ آماچ نہ انت۔ رجانک آزمانک کہ اردو ءَ چہ بلوچی ءَ ترینگ بوتگ انت، ایشی ءِ ردا اگاں من غلام نگوری ءِ گچینی آزمانکانی وانگی ءِ گپاں مجناں، گڑا اے یک بلاہیں ناانصافی یے بیت۔ چیا کہ وہدے منی جند ءَ رجانکاری بندات کنگ لوٹ ات، گڑا سنگت اسلم تگرانی ءِ سوج ءِ پدا اولی رجانک کتگیں آزمانکانی وانگی کہ من ونت، آ ہمے وانگی ات کہ آئی ءَ رجانک کتگیں آزمانکانی تہا بلوچی زبان گوں شری و الکاپیں دروشمی ءَ ساراہت۔ و منا پرے گپ ءَ ہچ باک نہ بیت کہ ہمے وانگی ءَ پد من رجانک کنگ بندات کت و چرائی ءَ رند گوں واجہ عصا بجار ءِ سوج و سلاہاں وتی رجانکاری دیما برت کہ منا عصا بجار ءَ یوک ہمے گپ ءَ بلاہیں کمک و مدتے دات کہ وہدے بلوچی ءَ رجانک کنئے، گڑا بلوچ بہ بئے، بلوچی و گالبنداں سرپد بہ بئے۔ ہمے رنگا ہما دری لبزانی گالبند سازی اصطلاح ہم کت بہ کن ات کہ اے رنگا آ رجانک گیشتر بلوچی ءَ گوں ہمدپ بیت و ہمے دابا گالریچی محاورہ ءِ جیڑہ انت کہ اے پڑ ءَ رجانککار شری ءَ سرپدیں مردمے بہ بیت، وتی زبان ءِ بتل، گال و محاورہاں بزانت، گڑا بزاں کہ یک شریں و جوانیں رجانکے دیما اتک کنت۔ اے برز ءِ گپ انچوش کہ عصا بجار ءَ پہ دگراں گوشتگ ات، ہما رنگ ءَ آئی ءَ وتی اولی رجانک آزمانکانی تہا ہم گوں شری و الکاپی ءَ کارمرز کتگ انت کہ اشانی وانگ ءَ چہ ہمے سما کپیت کہ اے آزمانک منشی پریم چند ءِ آزمانک نہ انت، بلکیں عصا بجار ءِ وتی جند ءِ سسا سراچ انت و اے الم آئی ءِ جند ءِ سسا سراچ گوشگ بوتگ اتاں، اگاں آ آزمانک بکالیں ازمکارانی نام بلوچی بوتین انت۔ ادا من اے گپ ءَ پہ رجانکانی وشی ءَ کنگا آں، وشی ءَ کتگ، ایشی تہا ہچ رنگا بلاہیں آزمانکار ءِ آزمانکانی وتیگ کنگ منی مول و مراد نہ انت۔ اے وانگی تہا حسابی 10 آزمانک انت کہ آیانی تہا گیشتریں ہما انت کہ آ منشی پریم چند ءِ ماشہوریں و گچینی آزمانک انت کہ عصا بجار ءَ رجانک کتگ انت۔ رجانکار ءَ کوشست کتگ کہ رجانکانی زبان گوں بلوچی لبز، درشانداب، گالریچ و گالبنداں ہمدپ بہ بیت و آ اے جہت ءَ وتی جہد ءَ مزنیں کچے ءَ سوبمند ہم بوتگ۔ پمیشکا ما گوشت کنیں کہ رجانک ہم چو غلام نگوری انعام رضا و چندن ساچ ءِ رجانکانی دابا پہ درور ایر کنگ بیت کناں۔ پہ ہمے گپانی شاہدی ءَ بیاہت ہمے رجانکانی چیزے بار دیما ایر کنیں و چاریں کہ رجانکار وتی جہد ءَ چنچو سوبمند بوتگ۔ و اے پیسلہ ءَ من وانوک و اشکنوک ءَ پہ ایر کناں کہ آ اشانی تہا آئی ءَ گوں بلوچی درشانداب ءَ چنچو نزیکی مارتگ و اے گپ ءَ ہم بگوشاں کہ اے باراں چہ ابید ہم دگہ بازینے بلکیں چریشی ءَ چہ شرتر بیت کننت، بلے من ہمے گچین کتگ انت و ہمے شمئے دیما انت۔ بیا بندات کنیں چہ اولی رجانک کتگیں آزمانک گڈی سوگات ءَ۔ لہتے ٹیکسٹ ہم زرتگ ہمے آزمانک ءَ چہ ٹکراں، ڈائیلاگ ءَ مطلب زرتگ انت یا لہتے لبزاں۔ اے اولی گڈی سوگات ءَ چہ من زرتہ، ترا ہمینچو کرا لوٹیت من ترا دیاں، بلے باندا گرما داں منا گد برساں کہ جاہی ءَ روگایاں۔ اگاں داں گرما نہ رسنت، رندا منی درد ءَ نہ ورنت۔ پدا ایشی تہا دگہ کہ آئی ءِ دپ ءَ وڑ وڑیں تام چشتگ ات، نوں کجا نان ءَ گوں گزرانے کتگ ات۔ ہمے مارشت ءَ آ چہ وتا ہلاس کت و گوشتی، مرچی تو بازیں مرچ و مسالے کنگا ئے۔ ہمے رنگ ءَ بیا چاریں کائی ءَ۔ ورنائی، ہمت، ارادہ، تاگت، اے کل زند ءَ را رژن بکشنت، پلگار انت و سرجم کننت۔ ورنائی ءِ ملار، نفس ءَ کپگ، ہوس بوگ، مطلبی بوگ، اے انچیں چیزاں کہ زند ءَ زوال کننت و بنی آدم ءَ رنگراہاں پریننت۔ ملیا اے ڈنگرانی تہا سرپتگیں یک گلابی ءَ سبزیں رنگ، درجیں دپ، گردیں دیم، کنڈیں زنوک، سوریں انار، شلیں مچاچ، دلاں دوبار کنوکیں چمانی تہا یک عجبیں طلبی ات، بزاں سک ڈولدار ات۔ دیما ترو ءَ گوشت، یوکا ترا چکبر برنت، گونشاں چہ نشت ئے گوں چیا؟ ہمے دابا بیا چاریں رجانک مستریں برات ءَ۔ من گندگاں کہ تو گوں پاسی ءَ مک ءَ مک ئے، بلے یک گپے یات کن کہ گرور ءَ شریں مردماناں چکموٹ داتگ۔ تو چی یے زاناں؟ نوں ہما گپ نہ بوت، یکے ترا گوشی کہ بتچ، بلے ترند مرو، چپکا انت گندئے، یکے چکے جنت، بلے مئے ماسٹر اناں، مئے ماسٹر نا انچو سد ہم نیست، پدا ہم گرنت کہ من ماسٹر انت۔ منی مکتبا کہ کائے گڑا تو زانے کہ کیچی نا چنتا انت۔ مرچیگیں ورگ منی دپا جور بوتنت۔ بیا نی چاریں رجانک کپن ءَ کہ آ ایشی بارے استیں، واجہ استیں چندن ساچا بھی گپ جتگ۔ بیا چاریں کپن ءَ کہ آ یک جوانیں، باز جوانیں آزمانکے منشی پریم چند ءِ۔ گیسو سکیں بے حیائی ات۔ یک روچے کارے کت، دگہ سئے روچ ءَ نشت و وارت۔ مادو سکیں کاردزی ءَ یک ساعتے کارے کت، دگہ 4 ساعت نشت و چلیم کشت۔ وہدے کہ ہچ نہ بوت و شدا گپتنت، تہ گیسو شتگ ات، درچکانی سرا ہشکیں دارے پروشتگ ات و مادو ءَ میتگ ءَ بہا کتگ اتنت۔ داں بہا کتگیں دارانی کلدارے کیسگ ءَ کپتگ ات، ہردک میتگ ءَ ویل اتنت۔ گوں درتگ و جنڈیں گداں گوں وتی برانگی اش پوشتگ ات و چہ امروز ءِ مگراں آجو، وام ءَ گر، زاہ ءَ سیر، انگت بیگم اتنت۔ بزگی ہمینچو بزگ اتنت کہ مردماں زانتگ ات کہ اشاں وام ءِ بدل ءِ جاگہ نیست، بلے پدا ہم مردماں گوں اشاں وتی بدل و باندات بند نہ کتنت۔ دوئیں بٹاٹہاں اپکنان و گرما ورگا اتنت، صبرش نہ کت کہ سارت بہ بنت۔ زیکین اتنت، ہچ اش نہ وارتگ ات۔ باز براں للکش ستکنت۔ پوستانی جنگا بٹاٹا سربرا سارت انت، بلے جاگہ وہدا آریک للک و نکش ستکنت۔ اے مزن انت، سک باز مزن انت۔ من نہ لوٹاں کہ شمئے زیادہ ٹائم بزیراں۔ من گڈ سرا صرف وتی گڈی گپاں جناں۔ مطلب باز من اشی بارہ اسیں آزمانک زرتگاں، ردی ہم استاں۔ پروپ ءِ ردی استاں، دگہ زبان ءِ ردی استاں، دگہ بازیں ردی استاں، بلے من گیشتر کوشش کتگ کہ آئی ءِ شری من دیما آرتگ۔ ردی استاں بے شک، آ چندن ساچاں ہم چارتگاں، بلے باز کم۔ منی وتی ہیال و لیکہ انت، بلے من اے گپا پہ پہر گوشاں کہ اے رجانک کہ عصا بجارا کتگ انت، باز جوانیں، الکاپ و شریں رجانک انت۔ اشانی تہا آئی ءَ ہمے کوشست کتگ کہ بلوچی تب و رنگ و رنگا و دروشما بہ بنت و منی ہیالا اے تکا داں حدیا سوبمند ہم بوتگ۔ و من اے گوشاں کہ رجانک کتگیں آزمانکانی وانگ ہرچ ہما رجانکار ءَ پہ ہژدری انت کہ آ بلوچی ءِ تہا شر و جوانیں رجانک کنگ ءَ پہ دلمانگ انت۔ من پدا، انچو کہ چندن ساچ ءَ ہمے گپ جتگ، من پدا ہمے گپ ءَ جناں کہ دیمدرائی اے کتاب ءِ و بیتہ، اے و ربیت اے جیوز پبلیکیشنز ءِ، اے کتاب ہم چاپ کاں، دیوان ہم کاں، مراگش ہم کاں، کتابانی دیمدرائی ہم۔ آ دگہ گپے کہ مئے بلوچ استیں، وتی استیں جند ءِ زبان ءِ گوشدارگ ءَ آ وڑا نیایاں، مئے لبزانتکار یا مئے نبشتہ کار ہم نیایاں، گوشداروک کم آں۔ تو بہرحال ایشی چہ باوجود بھی من شمارا ہمے دستبندی ءَ کناں کہ واجہ عصا بجار ءِ کتاب ءَ بزیرے و بوانے، اگاں کسی ءَ وتی زبان، وتی ماتی زبان ءَ گوں حب و واہگ است۔ گوں اے گپ ءَ گوں شمارا اجازت لوٹاں، منت وار۔